يخرج الآن من بيته أبا من أين يخرج خالد الآن من بيته يخرج من بيته أربعة من أين يخرج خالد সামনে বলো متى يخرج خالد متى يخرج الآن من بيته متى يخرج خالد من بيته يخرج منه الآن يخرج من بيته الآن متى يخرج خالد من بيته আবার মাতা يخرج خالد من بيته সামনে বলো من يخرج الآن من بيته خالد يخرج الآن خالدا يخرج منه الآن خالدا يخرج من بيته الآن خالدا من يخرج الآن من بيته يخرج منه الآن خالدا يخرج من بيته الآن خالدا من يخرج الآن من بيته আবার বলো আরেকবার সামনে বলো أخالد يخرج الآن من بيته أم ماجد خالد يخرج الآن من بيته أم خالد أكبر আরেকবার পড়া শুরু থেকে মিন আইনা ইয়াখরুজু খালিদুল আনা মিন আইনা ইয়াখরুজু খালিদুল আনা মিন বাইতিহি ইয়াখরুজু মিন বাইতিহি ইয়াখরুজু আনা মিন বাইতিহি আর আছে না আছে বলো মাতা
من بيته الآن يخرج الآن يخرج من بيته يخرج من بيته الآن أكبر خارج من بيته الآن يخرج الآن يخرج منه الآن يخرج من بيته الآن هل يذهب خالد الآن إلى المدرسة؟ نعم يذهب إليها. نعم يذهب الآن. نعم يذهب إليها الآن. هل يذهب خالد الآن إلى المدرسة؟ هل يذهب خالد الآن إلى المدرسة؟ نعم يذهب الآن. نعم يذهب الآن. نعم يذهب الآن إلى المدرسة. نعم يذهب الآن إلى المدرسة. هل يذهب خالد الآن إلى المدرسة؟ هل يذهب خالد الآن إلى المدرسة؟ نعم يذهب. نعم يذهب الآن. نعم يذهب إليها الآن. نعم يذهب الآن إلى المدرسة. نعم يذهب. نعم يذهب الآن. نعم يذهب إليها الآن. نعم يذهب الآن إلى المدرسة. هل يذهب الآن خالد إلى هل يذهب خالد الآن إلى المدرسة؟ هل يذهب خالد الآن إلى المدرسة؟ نعم يذهب. نعم يذهب الآن. نعم يذهب إليها الآن. نعم يذهب الآن إلى المدرسة. সামনে বলো إلى أين يذهب خالد الآن؟ إلى أين يذهب خالد الآن؟ إلى المدرسة. يذهب إلى المدرسة. يذهب الآن إلى المدرسة. أكبر. إلى أين يذهب خالد الآن؟ إلى المدرسة. يذهب إلى المدرسة. يذهب الآن إلى المدرسة. يذهب الآن إلى المدرسة. يذهب الآن إلى المدرسة. إلى أين يذهب خالد الآن؟ إلى أين يذهب خالد الآن؟ إلى المدرسة. يذهب إلى المدرسة. يذهب الآن إلى المدرسة. أكبر. إلى أين يذهب خالد الآن؟ সামনে বলো إلى السوق يذهب. إلى السوق يذهب. لا بل إلى المدرسة. لا بل يذهب إلى المدرسة. إلى السوق يذهب. إلى السوق يذهب. لا بل إلى المدرسة. لا بل يذهب إلى المدرسة. إلى السوق يذهب. لا بل إلى المدرسة. لا بل يذهب إلى المدرسة. أكبر. إلى السوق يذهب. لا بل إلى المدرسة. لا بل يذهب إلى المدرسة. সামনে বলো
أين السوق يذهب إلى المدرسة আরেকবার সামনে বলো أين يجلس خالد في الفصل يجلس فيه أمام المعلم أين يجلس خالد في الفصل أكبر برا أكبر सामने बोलो متى يرجع خالد إلى البيت يرجع إليه قبل العصر أكبر أكبر सामने प्रश्न क्षेत्र कोनटी खेल करा बड़ो أقبل رأسي يرجو أمراده أقبل رأسي يرجو أم قبله সবাই বোঝে না বুঝতে পেরেছো আবার বলো মাতা ইয়ারজু খালিদুন ইলাল বাইতি মাতা ইয়ারজু খালিদুন ইলাল বাইতি ওয়ালা নাসরি ইয়ারজু ওয়ালা নাসরি ইয়ারজু ওয়ালা নাসরি এবারে কি উল্লেখ করে গাছ চলে রেখে أقبل رأسي يرجو أمراده أقبل رأسي يرجو أم قبله সামনে বলো أين يذهب خالد